الحمد لله وكفى وصلاته وسلامه على محمد المصطفى وعلى آله وصحبه أئمة الهدى ومن بهم اقتدى فاهتدى وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. بليان كيا خان ربنا الله تنجر أن ندوتشا جتن بقى ربين رمضان نسنجي إشارة إرجع جواب دو مردون نسي خيسي فقودا جتو ولله لا يجور دوا. إرجع جواب دو خنا نبي الله محمد الرأي قلتي صحابة سا غرغدا في أكثر أمة سلفا غرغدا فكر ابن قيم الجوزي عبد الله بن مبارك أحمد حنبلي في أكثر مالك شافعي فا لقمان الحكيم فا إرجالي ثاني تخيسي فقودا خنمني واحد دو خسافتو حول الله لتهاي شر إن شاء الله فول درب الرافمو إرجع بابا نبي الله محمد صلى الله عليه وسلم أمة ساتي فتامي ولله لا يشر جتشو تحباشن يخين حديث شنقفة كتوقف على حديث نيوتي الرافسني كوبتسني حديث إرجع ربي عليه الصلاة والسلام كان جو من صمت نجا من صمت نجا نمني چالسه نجي بيجا إرجع ربي عليه الصلاة والسلام نمني مالا يعني وان فايدة إنسان كم نرى چالس نمني حاسو آخرتي إنسان فين آخرتي إنسان فين نرى چالس نمني حاسو نمجد دنديم را چالس نمني نمول الدرور را چالس خيسي گفگو رگا حاسو حدورا حاسو ذکر في قرآن ربي تي أقسم دعائي هنتين حاسو هندرا نمني چالس نجي بيجا إرجع ربي عليه الصلاة والسلام تناب بليسه يبليتي تيا حاسو فايدة سينكم هوغا حاسو تو ملا مكفلالي حاسوين أني حاسو ديمو كن أسر النفيدة مو آخر النفيدة لمن وخنا كفلالي يو أسرتي سفيدي آخرتي سفيدي حاسو يوم مو أسرتي سفيدني آخرتي سفيدني فرادي سيئة چودوا حديث براسة ترجمة ربي عليه الصلاة والسلام مال جاب نمني حاسو تكو حاسو حاسو نسن يو خيري ته حاسو يو كان فراوسو ترجمة ربي عليه الصلاة والسلام خلما پارا تام سلما پارا ترجمة ربي عليه الصلاة والسلام نودام خيسي گفا گودا خلط خيسا وفرچو قمنو مال جا ارجما ربي حديث بخاري مسلم خيستي مال جا كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. عبد الله بن عباس مال جا ارجما ربي عليه الصلاة والسلام يا عبد الله بن عباس الدنيا ترى هنگه جراتو أكرم خيسما جراتو تكوتاي تكي أكرم إمالتو ديمو تكوتاي جاندوا نمني إمالتو ديمو مالتا نمني خيسما دا أكم الدنيا ترى روغا جراتو نمني خيسما دا خاسي بيه براد ديمو تكو الدنيا ترى يكون أنا تكو خيسة بكة خيسما خيسة بيروزان خيسة تاي فوقي جارة چوني آدا مال گروني آدا خيسة ديمته خيسة فرو تاي چو هجات دوبا أكسما نمني إمالتو ديموس نمني خيسما ديس نما بكتا كتورو هجان نيجو أكس تيجين الدنيا تنا خيستي دامسو كن دامس إرجما ربي عليه الصلاة والسلام عبد الله بن عباس دامون أكنما أمة ساون داف دامي ديتي خناف الدنيا تون حلالها حساب وحرامها عقاب جان علي بن أبي طالب كان جاب الدنيا تون حلالي سيدا حساب أبويا كما إرجع قرطنتا حرامي سيدا مس كتاتا جادو خناف الدنيا تنا خيستي أكس هاتانو كإرجما ربي جي خيسة دلني خيسة فور النوي جي چودوا خاصة فارام إرجما ربي عليه الصلاة والسلام تامس صد فارا خيني دبر سمالي لا تغضب إن آريني جا إرجما ربي عليه الصلاة والسلام إن آريني نمني هو آري مال غدا نمني هو آري مال دلگا إسنما خيسة ديني لال نمني هن آرين جتون تامس برا خلال خيسة جرما لينن هن آريني إلمنا ما تهت أبيان إلمنا ما يرتب ممتع آرودا ني آر إلمنا ما حديث برا خيسة إرجما ربي عليه الصلاة والسلام مال جا نمني عارفمي يوخين نمني إسا عارسه وان سلا دركم إسا عارسو قبرت هن آرين gawwaadhaa jala namni waan isa gammachiisu namni dalagee fi waan isa gammachiisu sanitti hin gammanne hoggaa hunda waan fedhe gooteef hin gammannes saniis jaahilaa wallaalaadhaa jala kanaafuu waan si aarsu takka hoggaa namni dalagee hin aarin jechuun maal jechuudha hoggaa aarte san waan badii hin dalaginii jechuudha waan badii hin dalagin waan shari'aarraa si baasu hin dalagin aare jettee bultii kee hin diigin aare jettee rabbii keetii wajjin waliin dhabin jechuudha kanaaf hin aariin tana keessaayis waan guddoodha fudhatta ka afuraffaadhaaf دامس إرجما ربي عليه الصلاة والسلام أفراد فادا خيني نفدا مال جان إرجما ربي عليه الصلاة والسلام نمني وان إنسان تهين تك خيّ جئ فرده نوراهي متي إرجما ربي عليه الصلاة والسلام نمني وان إنسان تهين تك خيّ جئ فرده كوف وصل تهين خيّ جئ مكاسات يام سيزه نوراهي متي جان أكل جت مال جت چورا خيسي كفا كورا متان سيتو كذبا نمني توكو كمبيوتر tokko yoo agare kompiitarri kun kiyyaa irra guddaa daddaraa fi dubraatu waan akkanaa irra wal shaakala fooqiin tun tiyya maarreen kun kiyya je'ee waan kasaan ta'in takka namni maqaa isaatiin yaamuu barbaannan faleysa minnaa jedhan ergamaan rabbi alayhi salaatu wasalaam namni san nurraa miti maaliif akkana jedhan gashiitu keessa jira wal daguudhaatu keessa jira wal shawwaduudhaatu keessa jira eeylii walitti baasuudhaatu keessa jira jechuudha namni waan kasaan ta'in kiyya jee nurraa miti keessa deemtee laallatta wahuma fedhe taanan waan kan ta'in kiyya. Gartee namarratti if dhaadheessuun, namarratti if ol fuudhuun sirriidhaa miti. Dhaamsa afraffaa duuba. Dhaamsi shanaffaadha ka ergamaan Rabbi alayhi salaatu wassalaam nuu dhaame maali jennaan, ergamaan Rabbi alayhi salaatu wassalaam akka keessummaa kabajnu nuu dhaame. Duuba ergamaan Rabbi alayhi salaatu wassalaam keessummaa kabaja, keessummaa teessan guddisaa jee ergamaan Rabbi alayhi salaatu wassalaam. Namni Rabbii fi guyyaa qiyaamaatti amantan keessummaa teessan guddisaa. Maaliif keessummaa guddisan jennaan, keessummaa tana bakka Rabbi si dhaabuun beeytuu jaan. Duba bakka Rabbi si dhaabuun beeytu, asii kaatee yoo ati hulaarraa ariite Rabbiin oofee irra si fiduudhaatu malaa jechuudha. Kanaaf gaafa fuula isaa dhufte waan haasoftuuf waan dhiiftuu wallaalta, akka inni si godhu saniitu qaanyaa'uudhaaf teessaa jechuudha. Kanaaf keessummaa kee kabajii jaa ergamaan Rabbi alayhi salaatu wasalaam. Keessummaa kee ulfeessuun amantii Islaamaan nu ajajaa jechuudha. Dhaamsa shanan kana ka'arraaf isiniif qopheessine. Insha Allah fuuldura dhaamsa Abubakr Siddiq, ka Umar ibn Khattaab, ka Usmaan ibn Affaan, ka Ali ibn Abi Taalib, ka Abdallah ibn Abbas, ka Imaamu Shaafii, Imaamu Maalik, ka akkasuma Ibnu Qayyim al-Jawziidha, ka Abdallah ibn Mubaarak, dhaamsa tarreedhaanii insha Allah shan shaniin isiniif dhufna. Wal duraa duukaadhaan akka nu dhaggeeffattan, akka nu takataattaltan asumaan isin afeerraa. Hada wabillahi tawfiiq wa akhiru da'watina alhamdulillah, wassalaamu alaikum wa rahmatullahi wa barakaatuh.